کیچ کے 27 یوتھ کرکٹ ٹیموں میں اسپورٹس یونیفارمز تقسیم۔ میئر میونسپل کارپوریشن تربت بلخ شیر قاضی کی جانب سے ڈسٹرکٹ یوتھ کرکٹ ایسوسی ایشن کے زیر اہتمام ضلع کیچ کی 27 یوتھ کرکٹ ٹیموں میں اسپورٹس یونیفارمز تقسیم کی گئیں۔ تقریب سرکٹ ہاؤس تربت میں منعقد ہوئی، جس میں کھلاڑیوں، اسپورٹس آرگنائزرز، بلدیاتی نمائندوں اور مختلف شعبہ ہائے زندگی سے تعلق رکھنے والے افراد نے شرکت کی۔ اس موقع پر میئر بلخ شیر قاضی نے ٹیموں میں یونیفارمز تقسیم کیں اور کھلاڑیوں کی حوصلہ افزائی کی۔ انہوں نے خطاب کرتے ہوئے کہا کہ کھیل کسی بھی مہذب معاشرے کا اہم حصہ ہیں اور نوجوانوں کو مثبت سرگرمیوں کی جانب راغب کرتے ہیں۔ تہا بحیثیت میئر ما سرپد بیں کہ اسپورٹس معاشرہ ءِ تہا سکترین یک اہم ترین ہستیں یک بہارے۔ اسپورٹس مین ءِ زندگی آ یک مزدور ءِ زندگی ءَ چہ ہستیں کمتر نہیں۔ آئی زندگی ءِ تہا جنجال مشکلات سک باز انت۔ یک اسپورٹس مینے، اچھا، مئے کرا ادا اسپورٹس یا مئے معاشرہ آ حد ءَ تک انگا ترقی نہ کتا کہ ما اسپورٹس مین آنا آ لیول ءَ ہستیں بہ پلگاراں و بہ سنبھالاں۔ بلے چونکہ ما وت یک اسپورٹس مینے بوتگوں، ما سرپد بیں کہ یک اسپورٹس مینے، چاہے کرکٹ ءِ پلیئرے بی یا فٹبال ءِ بی یا والی بال ءِ بی، آئی ءِ واستہ چنچو مشکلات آں۔ اے درائیں مخلوق کہ ادا نشتہ، شانی تہا سک باز چوشیں ہستے کہ آ ٹیمانی واستہ لیب کنا، بلے روچا وتی روزے سرا کارا ہاں، دکانا یا مزدوری کنگا ہاں۔ آ روچا کہ آہانی میچ بی، آ وتی ہستے روزا نیم یلہ دیاں و پدا ہمے کرکٹ ءِ ہستے میچ ءِ واستہ چندہ کناں کہ ہمے بال کہ ہستے ہارڈ بال ءَ کہ لیب کناں، ہمے بال ءِ پورا کنگ ءِ واستہ۔ بیٹ ءِ پروشی آئی ءِ قیمت، ہارڈ بیٹ ءِ ہستے پروشی آئی ءِ قیمت ہزارانی تہا ہے۔ 10 و 12 ہزار، 15 ہزار کلدار یک عام بیٹ ءِ قیمت بی مرچی دور ءِ تہا، پرچا کہ آ زمانہ کہ ما لیب کتا، آئی ءِ قیمت باز کمتر بوتا، بلے نوں مہنگائی ہمینچو بڑھتا۔ یونیفارم ما چیا بیٹ، بال، پیڈ، گارڈ، گلوز، ہیلمٹ، ایشانی سرا اے یونیفارم یا اے کٹ کہ ہستے، وردی کہ ہستے، آئی ءَ را ما چیا ترجیح دا کہ ما لوٹے ما ہستے پہ یوتھانی واستہ چیزے بکنی، بلے ما آئی ءِ سرا گڑا ترجیح ما ہستے یونیفارم ءَ را چیا دا، پرچا بیٹ بالا را نہ۔ آئی یک ریزن ایشی کہ یونیفارم کہ ہستے آ شمئے ڈسپلن ءِ اولی اسٹیپ ایں کہ ایز اے اسپورٹس مین شما آئی ءَ را یک حساب ءَ گورا کنے و گراؤنڈ ءِ تہا ایر کپے۔ شما اے یونیفارم ءَ گورا کنے، یونیفارم مطلب چی ایں؟ شما درائی یک جاگہ یونائٹی، یک جاگہ اے شمئے یک ٹیم یا ٹیم یونیفارم جوڑ کن۔ شما درا یکے رنگ ءِ گدا گورا کنے گراؤنڈ ءَ ایر کائے، گڑا زانگ بی پلان ٹیم۔ آ دومی ٹیم ءَ را پدا یکے رنگ ءِ گد گورا، یک حساب ءَ اوشی پلان ٹیم۔ نو اے ڈسپلن ءِ اولی اسٹیپ ایں کہ شما ایز اے اسپورٹس مین کہ وقت گراؤنڈ ءِ تہا ایر کائے، آئی ءَ را شما گورا کنے۔ دومی، اے کرکٹ ءِ تہا ما شما درا نوں کرکٹ ءِ پلیئر کہ نشتگاں، کرکٹ ءِ تہا گراؤنڈ ءِ توکے کہ ہرچی اسپورٹس ءِ رولز اینڈ ریگولیشن آ، اسپورٹس ءَ را گوشگ بی کہ، سوری، کرکٹ ءَ را گوشگ بی جنٹل مینز گیم، مردینانی، جنٹل مینزانی لیبے۔ پرچا آئی ءَ را اے گوشگ بی؟ آئی ریزن ایشی کہ آ ہر چیز ءَ چہ بالاتر ہستے اسپورٹس مین اسپرٹ ءَ داری۔ فٹبال ءِ تہا فیلڈ ءِ سرا جنگ بوتکا، موماری بوتکا، دکا دیوکائی، تیلاک دیوکائی بوتکا، بلے کرکٹ ءِ فیلڈ ءِ سرا اے الاؤ نہیں۔ شمارا چہ ہمیں توقع داری کہ شما ایز اے اسپورٹس مین نہ صرف ہستے تھنا لیب کنوک بہ بے، بلکن کہ پہ وتی علاقہ ہاں، وتی ہر یکے کہ ہستے انوں مختلف علاقہ آنی ٹیم آ، افسرے، سنگانی سرے، جوسک ءِ، ہر یک علاقہ یے کہ ٹیم آ، آ پہ وتی علاقہ آ ہستے ایمبیسڈر بہ بنت، وتی نوجواناں انفلوئنس بہ کناں اور آہانی واسطہ پازیٹیو رول ماڈل جوڑ بہ بنت، نہ کہ دگہ ہستے آ دگہ بدیں ہستے رول ماڈل بہ بنت۔